بسم الله الرحمن الرحيم سبحان الله.
سبحان الله قال سبحان الله. قل سبحان الله. قل إنني هداني ربي إلى قل إنني هداني ربي إلى صراط مستقيم. سبحان الله. الله الله الله. سبحان الله. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. سبحان الله. قل إنني هداني ربي إلى صراط مستقيم. الله الله الله. سبحان الله. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي سبحان الله. سبحان الله. क्या कहना हुआ. वाह वाह. سبحان الله. क्या कहना. بارك الله في صوتك. اللهم زد فزد. قل إنني هداني ربي إلى صراط مستقيم. واہ واہ. سبحان اللہ. نہ واہ واہ. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. سبحان اللہ. واہ واہ واہ. سبحان اللہ. سبحان اللہ. क्या कहना. वाह वाह. कुरान के कितने लहजे हैं. सुभान अल्लाह. वाह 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 वाह. सुभान अल्लाह. सुभान अल्लाह. قل إن صلاتي
سبحان الله يا الله سبحان الله سبحان الله لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. سبحان الله وأنا أول المسلمين. سبحان الله دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي سبحان الله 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 سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله क्या बात है वाह वाह कुर्बान है पढ़ते रहो सारी रात जिंदगी भर पढ़ते रहो सुभान अल्लाह सुभान अल्लाह बहुत अच्छा मौसम सुभान अल्लाह कहाँ से लाए हो आवाज सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह नवाज दे आपको सुभान अल्लाह वाह वाह अल्लाह ने बख्शा है सुभान अल्लाह क्या लहजा है सुभान अल्लाह لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. سبحان الله سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا
سبحان الله قارئ صاحب بارك الله اللهم زد فزد سبحان الله واہ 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 جزاك الله جزاك الله ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. سبحان الله سبحان الله سبحان الله واہ واہ قارئ صاحب واہ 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 سبحان الله سبحان الله الله أكبر. بسم الله الرحمن الرحيم. سبحان الله قارئ صاحب واہ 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 لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من سبحان الله الله أكبر سبحان الله نعرہ تکبیر سبحان الله سبحان الله کیا کہنا قاری صاحب سبحان الله الله أكبر. بسم الله الرحمن الرحيم. کیا کہنا قاری صاحب واہ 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 سبحان الله إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. سبحان الله سبحان الله حق سبحان الله سبحان الله نعرہ تکبیر الله أكبر قاری صاحب سبحان الله واہ واہ قاری صاحب سبحان الله
सुभान अल्लाह सुभान वो अदा होगा नहीं कभी सुभान अल्लाह सुभान कोई कमी है ही नहीं सुभान अल्लाह सुभान अल्लाह क्या बात है कारी साहब वाह वाह कुर्बान है हम आप पर कुर्बान है हम आप पर कारी साहब जज़ाकुमुल्लाह 1,00,000 बार पढ़ते रहिए आप सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह